السلام علیکم، امید ہے جی سارے ٹھیک ہوسو۔ حاضر ہاں جی اج اک نویں ویڈیو نال۔ تے اساں جلے آں جی ہن شاپنگ کرنی ہے جاتلاں تھوڑی جی، کوٹ تے چادر شادر تکساں، کیونکہ صبح سردی وی بڑی ہونی ہے۔ تے ہن اساں آکھیا وی چلو جلیے جاتلاں، دھپ شپ وی چڑھی ہے، موسم تھوڑا صحیح ہویا۔ تے اس تو بعد جاتلاں تو ترے ہور وی کم ہے سن۔ اک تے فون نی، اساں نی جیڑا فون ہے نا سادہ فون، اس نی بیٹری وی ختم ہو گئی ہے۔ تے اس تو بعد چارجنگ جیڑی جیک ہونی ہے او وی، تے او وی لواساں۔ تے ہن چلساں بلے بلے جاتلاں تے بلے بلے کم اپنے نپٹاساں ادھر۔ پہلے تے صبح ٹائم بڑی دھند سی تے دسنے کچھ وی نہیں سی، کیونکہ راتی بے شمار دھند پینا شروع ہو گئی سی۔ ہن موسم چینج ہو گیا، دھپ وی چڑھی ہے، تک سکنے ہو باہر نا ویو۔ تے اساں آکھیا چلیے ہن بلے بلے جاتلاں جیڑیاں کوئی چیزاں لینیاں اساں، او لے آویے، چیزاں سامان لے آویے، تھوڑی جی شاپنگ کرانی ہے، نالے فون شون وی صحیح کرانے آویے۔ اس تو بعد سبزی وی دل ہے کہ جاتلاں ریڑھی لئی ہونی ہے فریش، فریش سبزی لبنی ہے اتھوں، تے او وی نالے فریش سبزی وی لے آویے اتھوں۔ ہن چلساں جی بلے بلے پرانے گھر، پرانے گھر کھلایا ادھر اساں موٹر سائیکل، تے اتھوں موٹر سائیکل بہساں تے پھر چلساں ادھر۔ ہن جی پجے آں اساں اپنے پرانے گھر، تے اتھے تساں کی مجھاں نا وزٹ کرانے آں اپنیاں نا۔ اے اساں نیاں مجھاں ن، تے اے ککڑ ہے میرا، اصیل ککڑ۔ اے سائیڈ اساں مجھاں شجھاں بنتیاں ن۔ ہن دھپ نکلی آ نا، پہلے اندر بنتیاں ہونیاں ن۔ ہن دھپ نکلی آ تاں اساں آکھیا چلو انہاں کی باہر کڈ چھوڑیے، باہر دھپ شپ لوان گیاں نالے۔ تے اندر نالے پتے اندر سجیا ہونا، اندر وی پکھے شکھے لا چھوڑی نا، اندر سک جان۔ باہر انہیں بنتیا فی الحال دھپ ہے۔ ہن ہور جھٹا تک جلا دھند شند پے رہسی صحیح، پھر انہاں کی اتھے اندر کر چھوڑساں۔ اے اساں جناب اصیل مرغے تے مرغیاں وی رکھیاں ن۔ اے مرغا ماڑا۔ کھلانے شلانے نا تاں کوئی نی، کھلانا شلانا کوئی نہ، میں شوق ہی کوئی نی کھلانے آلا۔ ویسے اساں جیڑا نا سمپل شوق ہے ماریوں، پسند نے اصیل ککڑ تے اس ماریوں رکھے۔ اے جناب بچے کڈھائے سن۔ تے اک جیڑا بچہ او کتی چ کھڑیا یا بلی چ کھڑیا، او کوئی نہیں سمجھ لئی، اجے تک کون لبھا۔ بڑا پیچھا کیتا پر نہیں لبھا۔ باقی اے ن کہ جے تک جو ادھر پرے زمیناں آل گئے ن۔ تے باقی اس سائیڈ اساں پنجرا رکھیا انہاں نا، تے اس سائیڈ مکان انہاں نا بنایا، چار خانے بنائے ن۔ تے کہ جا تک سکنے ہو، اے وچ ڈکے ن۔ اتھے آکھیا چلو اساں جھٹ کری انڈے شنڈے دے لون، تے پھر انہاں کی ہمنے جھٹا تک باہر کڈاں گے۔ دانے شانے وی اتھے بائے ن کوٹھے چ۔ باقی اے آ گئے ن بلے بلے ہن کج۔ تے کج اساں اتھے وچ خانہ بنا گئے، اتھے وچ ڈکے۔ اے سردیاں نے اگے انی سردی شردی نہ لے، اے تروڑے شروڑے وی اساں دتے ہن۔ ہن جی اساں چلے آں بلے بلے جاتلاں، تے انشاءاللہ پھر تساں نال کوئی ویڈیو شیئر کراں گے۔ ہن اساں نا موٹر سائیکل تے ریڈی ہے، تے جلیے ہن بلے بلے جاتلاں۔ ہن جی اسی بلے بلے گوالا موڑ پھرنے آں، تے سڑک بنتی سی، تے ہن اس سڑکاں نے سائیڈاں نال مارنے پے بیکو کھڈے، کھڈے مار گیا، تے نال نال سمٹی بنانے پے نے، او فٹ پاتھاں جیاں۔ تے تک سکنے ہو توڑو توڑ تک پٹائی کیتی ہے نے۔ تے اتھا ہن مارسن دوئی نال۔ تے سمٹی باسن بجری شجری۔ فٹ پاتھاں جس جانے سائیڈاں نال، او باسن فٹ پاتھاں اس سائیڈ۔ سیمنٹ شیمنٹ بانے پے نے۔ ہن جی اساں پجے آں بلوارے آلے پلے تے۔ تے اتھے اساں وزٹ چیک کرانے آں ویو، بن سگیتر وی بنی پئی ہے۔ تے اے پار سامنے جیڑا اے کریش ہے، تے موٹر سائیکلاں چیزاں وی اساں لائیاں، تے ہن جلنے آں جاتلاں آل۔ تے اساں نال تے اتھے مہادم موجود نے، سارے کزن۔ تے انہاں کولوں پچھنے آں، اے کدھر جلے نے؟ ہاں جی، کدھر جلے ہو؟ جناب، بس جاتلاں جانے آں، سیر تی۔ اور کیا کچھ ہو گیا؟ سیر تی جلے ہو؟ جی ہاں۔ شاپنگ شوپنگ نہیں کرنی کوئی؟ شاپنگ وی کرنی ہے، ظاہر ہے سردی ہے، کوئی خریداری کرنی پیسی۔ تے تساں؟ اساں وی یہ شاپنگ کرنے۔ شاپنگ کیا کرسو؟ کوئی کوٹ لاساں۔ اے کوٹ ہی لائے نا اگے جی۔ اے نہیں سیٹ، کوئی نواں لاساں کوٹ۔ کوئی نواں کوٹ لاسو۔ نواں کوٹ لاساں۔ ہاں، استاد جی بھی جانے پے۔ ہن چلساں بلے بلے جی اساں ادھر اگے جاتلاں۔ تے اتھا کوئی چیزاں شیزاں لیساں۔ تے فیر بعد وچ اساں گھر وی واپس آنا، کیونکہ دھند شند وی پئی جاسی بعد وچ۔ اے اساں نی سکیتر ہے تے پار سامنے کریش ہے۔ ہن جی پجے آں اساں جاتلاں بازار تے کرساں شاپنگ۔ تے فیر دسنے آں تساں کی جاتلاں بازار نا رش۔ اج اتوار ہے، ویسے وی اتوارے رش ہی ہونا بازارے۔ اے جی اساں دا کوٹ، تے کوٹ وی ماشاءاللہ بڑا سوہنا ہے، ایڈیڈاز آلیاں نا کوٹ ہے۔ اندروں اے صورت حال ہے، باہروں اے تک ہے۔ روپیہ پہلے جسلے دکاناں تے گیا، اس روپیہ منگیا اساں کولوں 7000 روپیہ۔ آہستہ آہستہ اس نے نال بحث کرنے کرنے روپیہ اساں تقریباً اس کی 3500 تے منا کھڑیا۔ ہن تک لو کتنا بندے نال لٹ مار ہے۔ 7500 کتھے ہے تے 3500 روپیہ کتھے ہے۔ فیر اس کی روپیہ دتا اساں 3500، فیر اے کوٹ ہندا۔ اے جی اساں ہندی ہے چادر اپنے دی۔ چادر منگنا تے روپیہ 2000 سی، لیکن 1150 نی ہندی ہے اساں چادر۔ چنگی چادر ہے۔ اے سائیڈ جاتلاں پار پل ہے، او پار سامنے نظر آ رہیا سی۔ تے اساں کہیا چلو نالے ادھرے لے جلیے، نالے ادھر وی پرانا پل ہے، اے وی شیئر کریے تساں کی۔ اے اتھا نہر بنی پئی ہے۔ تے عوام اکثر اتھا، او پار ہوٹل وی بننا پیا نواں۔ عوام اتھا اکثر آونی ہے، انجوائے شنجوائے کرنی ہے گرمیاں اچ۔ اساں کہیا چلو نالے اس طرح جلنے آں، تے نالے تساں کی پانی شانی وی دس چھوڑاں، وزٹ کرا چھوڑاں اپنی نہراں نا۔ تے جی جیڑی اج نی ویڈیو ہے، اے تساں کی پسند وی آسی۔ جیڑے بندے اساں نے چینل تے نویں ہو، اس کی سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، کمنٹ کرو۔ تے انشاءاللہ ملساں ایک نویں ویڈیو وچ۔ جب تک اللہ حافظ۔